بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. خداوند متعال سے آیه مبارکه اینو روزی با این کسل نوست ناسا حرم مطهر امام رضا علیه الصلوات المسلین که چند گموی فاصلین و یعنی دوست دیخا شبکه هدایت خدا سی کونی توفیق نا کونی سایو بینو انشاءالله زیاده مزید برکت و عنایت نا روح بشک دی وسیله فراهم حق و سین دنیا دینو جسه هزارون شبکه موجود یاد که اسلام خراب بیاید تو بفری، اسلام خلاف اسلام کمزور بیافری، اسلامی بدنامی بیافری که اونیت دیو بی مقابل اینو پیشون سے دین شبکه پیشون سے تبلیغ بیاید تو دی جوان کنی ما زیاده تشکر بد کن فری دعا سبت خدا سی کن لا توفیق منشک خدا سی یوپ کن لا رغبت شزده بشک کن لا خدا سی فرصت نا دیوی همبو زیاده گوچک شک زیر دعا بد علی ابن موسی رضایی पे बारगाह विलायत व इमामत इनो इंशाअल्लाह खुदा से फोला रुख बैत की उम्मीद नदरस है आना जिसे नीदी मौजू पोइन दिस में दे दी भारी नोंगाला शज़ब सैयद की रमज़ान व इमाम अली अलैहिस्सलाम रमज़ान अहमियत पो रमज़ान मौजू सुमी का बहस वायतीन असली हर चीज़ मौजू सुम बहस बत चिक خود روزه که احکام روزه یاد روزی مسئله چی بیان روزه صحیح گوید چی بیان روزه باطل گوید گه قسمی عمل پر رمضان ارگوس بین بیار گوست گه عمل کن می بیار گوست گه عمل کن بیاس نه ثواب زیاده گوید گه عمل کن ما بیاس نه ثواب اینسه گوید در بو بیان گوید ٹھیک نیسی که اهمیت روزه این رمضان دوک پرگوس بین دی روزو دوک پرگوس بین مسلمان کو نسی روزو دوک پرگوس بین روزو مدوح ناره نخوینو نقصان یاد روزه دوح ندبینو فنکه یاد اسلام اسی روزی فری لیای اهمیت من صدره دی تر پوبیخا بیان بسه یاد جمعو بحشک میس سومی بحث با روزی چین دروانا فایده فنکه چی یاد این روزه دوک فینو روزه دار کنه چی فایده یاد روزه من میاد پوینو دوک پوینو دروانا دیخسوم پو بحث باروز انشالله عاصیدی 20 دقیقه یعنی میلر نیشو سوم رم سوم بسیار دیوینو عاره یت خدمت لا عرضه بد یفول بیایت بین گله چین دروانا مسائل روزه این مسائل روزه الحمدلله دنیا دینو سو جاهل مت سو مزین مت بمت روزه اینو چیز چیکایی خدا سی حرام بسد دون اینا شو روزه چی بد شیلو دیو شو بیشترنا سونسو دو پرگوس دیو مختصر این دوست که دنگاسی اما روزه دوک بیاد پو این مشروعیت روزه گفته امت کنی سیاد چون قرآن سیگه سلبی امت کتب علیکم الصیام کتی که روزه اونگاسی باب دسله بندون کما کتب علی الذین من قبلکم که دا پا دونی هی امت کنی حسا روزه باب دسپانه چوخو هنو گفته امت کنی حسا روزه یود سوک نتی حسا روزه خدا سی باب بیست دی روزه دو پرگوست وانا دی روزو اصلینو شرعینو قدیمی چیزین صرفه چامن انا روزی دوک بیاتی دوگزو گفیه امت کن نجسه امت اینو فرح یود شاید اما روزه فهم مشروعیت یود برکی هر ملت اینو هر مذهب اینو روزه مشروعیت یود هر مذهبی اما دوک بی دوگزو لغسو یود این زمان چیگه اینو یود پا روزه مشروعیت یود پا چی یود پا دروانا مثل چوب چد پی روزه سے یود سو خدا که سلوی مد که مریم بارینو حضرت زکریا بارینو چین زکریا سترت خدای انگل یحیی من میری دلیل پو چین
مالا یحیی تو بیتی دلیل بچین کسل بیونست چین الله تکلم الناس ثلاث لیال الا یعنی سانزم سونه کرده من روزا حضرت مریم لا کسل بیونت نی خندی امت کو نیسی میون سی خود کله تهمت تنگت خدا یعنی دیوینه چی بس بری بزنه یعنی سی دوزری مریم خداست کله یعنی دوزر اینی نظرت للرحمن صوما فلم اکلم اليوم انسیا فلن اکلم اليوم یعنی نه خدا لا نظری روزه دوست چی دوست بین کلامی تامی روزا پس روزا یوتسو دی روزو من صرف زن روزو تمن زن میز روزو چو تمی تو می روزو من بلکه روزی اقسام دیوت یو بیفرینه کسل بیوت مولا امیر المؤمنین فیاپوسی کسل بیوت لی کانگ روزا دوگر نه روزا قسم نیستی کدوبین روزای جسمانی ضربیت گویی روزا ضربیت روزای روحانی ضربیت یعنی استروی روزا ضربیت روزای جسمانی دول زرد که زن میزا چو میتوما مثلا ده محرمات دی روزی نسکور برگوز پیده لحنف شو بی نسکور با دیو لذرت روزای جسمانی کسون دوک با سکمسن دوک با دیو لذربین روزو لا گویه روزا اما روزای روحانی نفس روزو چی انزروانا محرمات گناه کنیشدانا فانگ هوشاری دوک با گناه می بیا غیبت نه رمضان اینو گل بیاسن نسا توبه بیا رمضان اینو بلکه می بیا بلکه ذکر خدا زربا خدای ایتو بندوک با همیشه خدای ایتو بیا غیب حق بندوک با روزه حالت اینو دعا درندوک با دیول زربین روزه نفسانی یعنی استروک پر روزه یخسی اون روزه دوک فایده بارینو این اهمیت روزه اسلامی نو تمام حساب روزو دوگه ضربیت بولا اهمیت تی کسل بیومد که روزو بی فایده ده حساب و فایده یو چونگا روایتی که دان نقل بد که حضرت مریم سلام الله علیها که عیسی فیاپوسی دنیا دی کنرگل بنا عیسی فیاپوسی قبری که شخص نه فاتحه خوانی بسفیل زلنا کسل بیونسیزی یعنی دنیا دیگر لخت شخصی چند خواهش یاد نرنا نه خدایی که از گوی که دعا بتی آن زنده باید بول اگر شخص نرنا مریمی جفول بت قبری نزیزی می od عیسی دی بهشتی چرنا کرنا دی چونا هوانا نعمنا دیت بیش از دون خدایی پانس نگاهی دنیا دیگر نرفنا نرنا خلطنا قلبنا نتنا چتنا دی نرفنا نرگا اما به تل اومید بومو ایریزی قبول ملزی میاد اما على چیز نیست تونسنا لخت دنیا دیگر زنده باید بیتمنا سوگت زی میاد کسل بیونسیزی ده چیز نیست پوچین یا چی نیست چیلا دنیا دیگر اومی آنگسی تونگو سمت یا اوه نه این پا سمت جابر عزیزی میو چیک پو این جان واخلا جان فی حالت اینو چنین لالا سه بیایت پو ده ثواب تونسنان علیان لوس اونو سمت دنیا دیگه یعنی چنوار جان واخلا چن فیق بکن کنلا جان سندیت فی ده فیق پو بی ثواب تونسنان علی دنیا دیگه اونو سمت میسی که روزه دکان کن چتنا سکم فنا قلبینو چت واخلا لیگی تک چادینو روزا دکان کنی ثواب و تونسنا ما دنیا دیگه یان زندگی سمت زیبازی میو پس روزی اهمیت تو تامزی تو ثواب و انا روزا دک پیت پو انا عمل عبادت انسان بیایت پو بینو عمل قسم نیست یک عمل خود خوان انجام بیارگوست روزو خوان دک برگوست بین یک روزی ثواب چی تو بگویند انا روزو خوان دوک بی ملسو بیکا یعنی سی اعمال بس بیکا ده ثواب و ستوبمت بلکه روزو ستوبمت مثلا یعنی سی زروک مثالی نو سنگه چیزی روزو دوک بمت خوصی صدقات میند روزو دوک بی بدل خوصی میولا خیرات میند روزو دوک بی ملسی که میولا خو احسان بد روزو دوک بی ملسی که خوصی حج بد روزو دوک بی ملسی که خو مجالس بد خوصی خرج بد آیا فایده یا دار که سال بمود چند سا فایده مید
روزو خوان تلسد خدا سے بندی کھنا روزو خوان دو پرگوز کتب علیکم الصیام کھیتی کا روزو بب یسمین باید روزہ دو پرگوز روزی بدل لنگا یہاں چند کھیتی سے آنر گوز پا مت بعضی ملسی گئیو تو روزو دوک بھی علاوہ روزی ثواب پسم روزو مدوک پت ہو گئیو تی سیود عمالی ثواب پس خدا سے شجده بید ده شجده بی آیوت بی ملسون دی موقعت هم بنده مؤمن خدای لحمو بندون اسی مؤمن کن اسی چی بین در ونا هم عمل پو خوانسا انجام بین هم ده عمل پو بی ثواب تو بلس کن سا خوصی ملک همایت بین دو لذرت بنده مطیع یعنی خدای نیک لحمو بندو دو لذرت دی بنده یو بینو آیا دنیا دی که پیشرفت دون لفظو سون زده مولا علی پتسا سون فهمت دو چاسم فهمت زروانا علی که تو سولدو ما تهم هین فهمت دون لو آین فهمت هم عمل بینو علی گامی که صرف دون لیتما هم ثواب که امینو علی دون لیتما علی دو گامی که سبقت سون سید رمضانی باری نو یہ تر بین علی روزہ دک پیت بولا اہمیت پو تام سے تو علی روزہ دک بھی ثواب بولا چنانچہ امام حسن امام حسین علیہ السلام کو بیمار شخصیت پا پیامبر نے رسے باقی اصحاب چی کھیک حسن حسینی خبر شخص پیامبر خبر شخص نا حسن حسینی حالت پو تھومنا کنگی مولائی فقولائی یا پیامبری کسل بیونسی یا اصحاب چیزی جو پھول بیس امیر المؤمنین یعنی نظر چی بیس دست نارنا حسن و حسین لخدا شفاش از دبین دی واقعون هم المیزانین و علامه طباطبایی هم مجموع البیانی کسل بیوند که کسل بیونس ناسی روزه دوتون او خدایی گذوه که نظر پو روزه بیس یعنی اعمال چی علی سی جهادی بارینو علی شد عمل اشینیت به بیایت بی عبادت اشینیت به اما روزه بس پس روزی اهمیت با علی نزدیک تامت حساب و اهمیت تو روزه دو بس نه روزه دو جامع سمی حسن حسین لخدا سی شفاش از به نارنا آرام وجود نه ناسی روزه دو جاکسوم روزه دو یاسوم روزه دو پن علی تا دو پمت حضرت زهرایی که پس نظر بیست روزه دو فیزای خادمه ز روزه دو کمیسی اولی جعل روزه دو افطاری تیم پتون مونه مو افطار پتون لا کتی حسب معمول کتی یت حسابی دون لکھوں سے جس بھی تیار بیونه مو زر بریاس تیزگوی خانه مسکین اندس افطار پوشیده بس چی که کنی جامو چی که افطار بسنا ایجا کویان روزه دوست گونفینی افطاری ٹیمپو بھی خدون لسه چاشی افطار چی جل بس تیار گو نگا یتیم اندر بریاس چی کون سی یتیم اندر شازده بس ایساری بس خصومی جالا یان چی که روزه شخصیت روزی که روزه افطاری ٹیمپو تون مونه مونگا اسیر اندر چی کون افطار پو ده عصیر پولمین سانکو روزی که روزه شد یعنی روزی نویت بی چیه توک دو بنا قربانی یت توک روزی اهمیت بی چیه تو روزی نو قربانی یت ایثارگری یت خدا ترس یت روزه دو پایت پوینو زیاده تر خدا دی محبوبیت بود انو روزه دکان کن لخدا سی جی ثواب پو خدا شده بد کی نتیش دا سیرت علی ابن ابی طالب حجت سیرت ائمه غتی فری حجت کی کون بیاس ویت پو زدرول بیات پو غتی فری لازمی ضروری این منظم سے کون روزه خیات هم سے اهمیت چوک مولا امیر المؤمنین سی بوچون شفای فری خدا یرگز و روزی کا توسل پو روزه کیونس روزی توسل اینو حسن و حسین لا شفاعت روز اعمال چیکت که عمل پو ملک همامت ولی ثواب پو عملی که همایت بیدی سیرت پو سیان ایمون سی ثبت دی بین سنگاسی مولای بارینو یانا جفل بد دی عمل که همو بینو امیر المؤمنین علی علیه السلامی حق سیرت چیک بیان بد که پیامبر خدمت الله سوسی روایت یون سیوت یا ذوالفقار ان پا یا آباچی ان پا توفتون پا یا چیزی نفیس قیمتی این مهتوی چیزی پیامبر خدمت الله توفتون پیامبر سفری خدمت الله یا سیوت پا یا دی توفو جبریل ذریختون ست پا یا چی مؤمن چی ذریختون به هر صورت دی توفو روایت مختلف
پیامبری به خدمت لیات بنا پیامبری به صحابیون تیار است این یا رسول الله دی توفو یعنی یافین اجو یعنی سول شزده بیم کسال بیون دی توفو عاسی دنی میچگلمین عاکوینا عمل سوم تلوین اگر دی عمل سوم پسوچی شده یات نارنا آدمی ولدی چیز پمین میت بین سروان عمل کن چین عمل کن چین میگه جو خورا سون سن صحابی چیکون سن جوابی آره سنگادی سون که عمل سون به لازم بنه و چی بهتر بنه کوزه سنگادی آب چیز بکرد یا آب بگونه فعل بندوت یا آب بگونه فزام بندوت مثلا یا دیوی که جهاد بد کو خاله یندی عبادت چی کسال بیونس نه اون چین له خدای رسول یعنی چی کسال بیومن کسال بیونس دیوی تو خوبی عمل پدوین دیوی خب عمل پود کوسی عمل سون بیار گوسه چیک چین جاگ حسنه سومیانا چوکسوم که عملی شوشوق ببینید بیاگوارگوس عملی شوشوق اینو بیاگوارگوس ثواب حسنه سومیانا چوکسوم یک میزی گذر و نه تنظر و قرآن تمام بیارگوس تنظر و یوفات هست از من پورا قرآنی تلاوت بس تانچوک با میز سومی که تنظر و فقر کستون چیک خدای ریاضوی که خوبیا جسم بمالجون فرودیان شد سون علیه نمت گویان لاس سون چی کنسیان دیاتر بسون سومی اونس مسون مالدن آخر به مولا امیر المؤمنین و بخور الله فنکون زر و ریاستان الان قامت هرمون مالدن فی علیل چی بسردند چی زر و ریاست علیل دن من مولای و پیغمبر خدمت آدابی خدوسن جفل بیاریاس یا رسول الله دی توفون علیش از بس کسال بیون سیا علی آن دی عمل سوم پلدن دا کسال بیون جواب بیاریاس یا رسول الله علی دنجو علی دنت چی بزبط یا علی یعنی جاگ حسنه سومیان چوکسوم میاری عمل خدی نور بیایت بی چیری نولاسد چی بس بیاینت کس جواب بیاریاس یا رسول الله نه علی شده مال جمت که ده حسنو که اومد بینی شده دولت بزنه که اومد اما یعنی منبری که کسل بیون فی جغل نگادیل سبینت یعنی کسل مبیون سا یا رسول الله یعنی منبری که یری کسلی که کسد سوچی کسی خوری زایت بیزه چست پوچی افتار پو بیخا سو سائل چی اون نارنه یایت بی افتار پو چی معمودک چی انتدک کسی لننه اخیول من مونا خدا سکه نامه عملینو حسنه سمیانه چکسوم که عملی خدینو خدا رو بذاره یعنی کسال بیونس ما بیونست یا علی پس ما علی سینگریت بیدا زایت بیجس بیزچست بو ناس فقیل من ملا ما تیارت نیستم نیستی که عمل پو یعنی چی بت یا علی دونی نیستی عمل پو ناسی دو بت یا علی یعنی سی کسال بیونست یا رسول الله که جاگ قرآن سانچوک پذیره یعنی کسال مبیون سال سوچی کسی این لوپ والا وزی که قل هو الله سوره توحید رن سم زر نیتانا رنا قرآن سانچوک فی ثواب زره سوره توحید چیک سوره یعنی آیا قرآنی حصہ چیک نہ برابرین یعنی تیسرا حصہ نہ برابرین توحید نیز در بنا قرآنی دو سلول نه برابر سون توحید سوره توحید سوم در بنا سفاره شوف سوم چوب پورا در فیت ثواب علی یعنی کسل بیون فی جاگ خن علی سی تقسم دنی من جاکچیک نازم تفهمت الا اینکی قل هو الله سوم زرمت بنا علی زم فهمت نگله یان تب چی وایت یا رسول الله و صلی الله علی محمد و آله الطاهرین